ки ноҳияи Рашт ноҳияи аграрӣ мебошад, имрӯз дар ин маҳал оҳангарон арзи фаъолият доранд. усто айни ҳол ба мову шумо кадом навъи маҳсулоти кишоварзиро пешниҳод кардааст ба мову шумо муаррифӣ менамоед. хуб мегуфтед ки имрӯз кишти кори баҳорӣ ки оғоз шудааст, барои марди деҳқон кадом намуди маҳсулотро шумо пешниҳод кардаед? برای مردم مهنتکش تبر، کلان، خنوج و دیگر نمودهای از خشک میگن اینا تیار کردیم. دوستچه تیار کردیم برای که مردم در این روز عید نوروز من محصولات آشنا شد برای مهنت کردن آماده شد. خب همین محصولات شما که آماده کردید همشون خود در کارگاه آماده کردید؟ خب میگفتید که از کدام نمود آهن‌ها همین محصولات رو آماده میکنید؟ از آهن‌هایی که در پرتوها هستن و استفاده بوده نمیشن و هوای را جمع کرده همین محصولات کشاورزی سه مثلا الان این یک دوستچه که امروز برای علفگیری پیش بینی شده است، در چقدر مدت آماده میکنید و از محصولاتی که امروز کارخانه‌های صنعتی آماده میکنند چه برتریت دارد؟ برتریت داشت که این به طرز مستحکم ساز کردگی، اینش از پلوت ساز کردگی، اینش آهن میونا چوبدست کردگی برای مرد دهقان